درابات شرفدارین چاروکاں وشت کے بلوچی مراگش بام شبینا میں مرچیگیں سرحالیں تو اجا عبداللہ جان جمال دینیے ازم ساچانا پروفیسر سنگت رفیق ردو بنداتگیں پٹپولی کتاب اوپار سرا کسانے ترانے گوشوں میں دل گجدری منتواری وجہ عبداللہ جان جمال دینی میں بلوچی زبان و لفظاں کا ہما جہانگیر نامت کے چوڑا فراموش کنگ نبی دا بلوچ و بلوچی ہستن تا زندگو نمیرانے پروفیسر سنگت رفیق نوشتے کند کے بلوچ بدروچے نہیں بلکہ نوکروچے ہر راج تہا وجہ عبداللہ جان جمال دینی وڑے مردم مانیت آ راج نہ گار بھی تو نہیں کہے جہل جنیے لے کہے آماچ بیت کا اوپار واجہ عبداللہ جان جمال دینی گچینے ساچشتانی کتاب نامت کے سنگت رفیقہ شوازتگو ردبند کتا تو 8 سال پیسر بزن سن 2015 ہمیں کتاب کے چا بلوچی اکیڈمی کوئٹہ نے مگا چاپ شنگ بیتا ہمیں کتاب کے چا بلوچی اکیڈمی کوئٹہ نے مگا چاپ شنگ بیتا اسی طرح واجہ عبداللہ جان جمال دینی ہما نوشتاں کو ساچش سوار گیجگ بیتگا کہ جتا جتائیں واحد موسماں وڑوڑیں بنگپو سرحالہ نسرا نوشتہ کنک بیتگا پری جوانے کارا واجہ سنگت رفیقو بلوچی اکیڈمی شنکاری مجلس ہر دو ستائے کرزا کتاب درستی 482 تاقدے میں کمپوزنگ بیبا گرلائیے گئے اور ڈیزائننگ نظر بلوچہ کتاو نامدہ تی ڈاکٹر شاہ محمد مری جین جمال دینیو بلوچی بارگے نام آئی پیشگال ساچانہ سنگت رفیقو ڈاکٹر شاہ محمد مریہ وجہ عبداللہ جان جمال دینیے زند و عزم بابتا وتی خیال و لیکا درشان کتگا ردبندی لڑے حسابہ ایک کتاب درستی ہفت بہرانی تہا ردبند کنک بیتک کے سرحالش چوئے وڑایا اولی لفظاں کو زند دومی قصہ بنائے بھی سیمی ہمبل تو منا یاد کائے چارمی منی باس پنچمی شادیں زبان ششمی چمشاں کو ہبتمی اردو ہے جس کا نام کتاب سرتاک گو واجہ پر مڑائیں اکسیہ زیبدار کتگو پدتا کا آئیے جند بابتا کسانے سرپدییں نوشتاں کی چوئی وڑا نوشتائیں کہ میر عبداللہ جان جمال دینی نوشکی میتک جمال دینیہ 8 مئی سن 1922 ودیگ بھی بنداتی وانک چا مسیطہ پرائمری چا نوشکیا دربر آیا میٹرک چا سنڈمن ہائی سکولا 940 کو تو بی اے چکاس چا اسلامیہ کالج پشاورہ 945 پاس کو بنداتا محکمہ جنگلات کوئٹہ جونیئر اسسٹنٹ بیت پدا نائب تحصیلدار جاتا کاری کو بلے وتی راجمانی پیگرو لیکانی پیشدرا وتی کار بزا ملازمتی یلدہ لٹکانے نامہ گوتی سنگتا 950 یک جنزی بندات کت کے ایمہ بلوچستانہ دیمروی دوستانی اولی جنزت پدا میر عبداللہ جان جمال دینی دیمروی دوست سوشلزم جنزے کماش دروشما دیمات آئیے کار دیمروی دوست سوشلزم لیکارا دیما برگو من بلوچستانہ وانگ زانگ دیمرویو نزور و دہکانا نی رشونی بھی ادرچا لٹکانا یک مکتبیت و میر جمال دینی آئیے سوچ کار یہ درگتا آئیے وانگو نوشتہ ہم برجاہت آئیے بلوچی انگریزی اردو براہویو پشتو وط نوشتہ کو ایدگران نوشتہ کنگے سکین داد آئی دورہ احوالکاری شنکاری و راجمانی جنزان دیم آیا آ بلوچی اکیڈمی کوئٹہ و بلوچستان یونیورسٹی کوئٹہ یا بلوچی ڈپارٹمنٹ کماش بھی تک من لفظاں کے پڑا سن 991 کا آئیے صدارتی ایوارڈ تمگئے حسن کارکردگی 992 باچا خان ایوارڈ اوچا نیشنل بک فاؤنڈیشن نیمگا گولڈ میڈل ہم رسے تک آئیے بازیں ملکی و در ملکی چوکے اٹلی ناروے سویڈن امارات ایران و دگا بازیں سیمیناراں جتا جتائیں بنگپانی سرات گشتاں کم داتک ہمیں کتاب تہا سنگت رفیق واجہ عبداللہ جان جمال دینی بابتا نوشتے کند کے بلوچ معیار دودمان بھی بیت یا ننگو سپاہداری گاگیری و سرمتابی بھی بیت پا معیار جلی و مہمانداریہ بلوچ ہر تکا خدایا شنگ جتک پمشکا بلوچ گورا جہل جنیے لے کئے ہچ گنجائش نیست پدا بلوچستانے گہیں مردانی مڑاو شان و سگو اوپار و دیمہونی و داد بخشیانی لڑ ملک کے میرانہ بگردہ سالوں کی حمیدہ یوسف عزیز مگسی عزیز کرد محمد حسین انکا کریم شورش ملک محمد فنا سید ظہور شاہ ہاشمی گلخان نصیر و سبا دشتیاری کجا مگون نیا کئی منی نئیں وجہ عبداللہ جان جمال دینی ہمیں بلوچستانے گہیں مرداں چا یک کی راج دوستی زبان دوستی انسان دوستی ہے چشیں تکے نیست کے پائیا بلوچی پہرو نازمکا
ایپا انسانو بلوچ دوستی خاطرہ نہ ایوکا چو محمد حسین انکایا وتی روزگار بزن تحصیلداری ویل کو بلکہ چاوتی پہ تو پیرو کی سرداری نام و نشان نہ ایوکا شموش بلکہ سرداری مڑاو شانہ ہوں وتا زبار کو تو بزگرے زہگ جوڑ بود بزگری زاگے بیگے مناک مزنے ذاتی بستار و پیگرو رجنی بلندی وازدار ایچا شاگردی بلوچیت شگان و پلینڈیا باز برزو بلندے اسی خاطرہ دل پیگرو باطن ہر سائیں پلگار بیگ لوٹاں اوگام و پتاری وشیں بلے صاحبی زردار راستیانی دیمپا کنک گرانے بلے میر عبداللہ جان جمالدینی باطنی و پگری کوپگاں ای بار حالو انچو منزلہ برت سرکت کے کسی پا گوشت صحیح نبو پمشکا ای کتاب نام اوپار کنک بود یہ کتاب ہر شرری و جوانی ہست وجہ عبداللہ جانے گا و ہر نزوریے کے وانو گندہ آدرا منی گا گرسلہ بلوچی بارگ کماش واجہ رحم بخش مہرو اے آرداد منت کے آہنی دل بڈی مبیتے نا بلکہ اوپار دنیگا چھاپ مبیتے اللہ میارے بلوچی سبز و بلوچستان میزران بات